مدینے دی پاک دھرتی توں السلام علیکم۔ تساں ݙیکھدے پیو ٹارگٹ ٹی وی تے میں ہاں ملک ندیم۔ اساݙا سئیں چاچا رزاق اس ٹائم پاکستان کنے سعودی واپس پہنچ چکے، اپݨی چھٹی تقریباً 6 مہینے کٹ تے پاکستان واپس اپݨے کم تے آ ڳئے۔ اساں اونکوں ملݨ وی آیوں تے اونکوں کم تے کھڑاوݨ وی آیوں کہ توں شاباش ہݨ اپݨا کم شروع کر۔ تے ماشاءاللہ اے تہاکوں ݙکھیندوں، ٹھیک ہے، اپݨا شغل او شروع کریندا۔ ماشاءاللہ سئیں اے حاجی نظر صاحب ہن، ملک وسیم صاحب، ملک سہیل صاحب، اے اساݙا چاچا رزاق ہے، جیڑھا اپݨے کم تے اس ٹائم پہنچ چکے، اپݨی گڈی کوں تیار شیار کریندا پئے، گڈی کوں کپڑا شپڑا مریندا پئے۔ تے ہینکوں میرے خیال اچ او سامݨے والا پہاڑ کھڑے نا سئیں، میرے خیال اچ ہوں پہاڑ کوں اے ڈھا ݙیوݨا ہے اڄ۔ اے ݙیکھو سئیں، اپݨی گڈی دا آئل وی ماشاءاللہ چیک کریندا پئے سئیں۔ ہاں، آئل پورا ہے چاچا، آئل؟ ہاں ہاں، ݙیکھوس، ݙیکھوس۔ آئل، ڈیزل، ہر چیز چیک تھیسے۔ ماشاءاللہ تکڑی گاݙی کھڑی ہے سئیں، شیر گاݙی ہے۔ اینکوں سٹارٹ کر تے اے ولا ہݨ روانہ تھیسے اتھوں۔ اے حاجی نظر صاحب، ملک وسیم صاحب، اینکوں کم تے اساں چھوڑݨ آئے کھڑوں چاچے کوں۔ ڈیزل چیک تھیندا پئے سئیں، ڈیزل چیک تھیندا پئے۔ اے گڈی the number ہے ادا، جیں کوں گڈی ضرورت ہووے، اے گڈی کھڑی ہے، نمبر اتے لکھیا کھڑے، جیں جیں کوں ضرورت ہووے، او گڈی سݙوا سڳدے ہن فون کر تے۔ اے سعودیہ the number ہے سئیں، اپݨا فون کرن۔ پہاڑ سدھا کراوݨا ہووے، زمین سدھی کراوݨی ہووے، ٹھیک ہے نا، اے گڈی تیار ہے، آئل شائل تے اے ہر چیز اوکے تھی ڳئے۔ اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچا سئیں مبارک تھیوے سئیں۔ بسم اللہ پڑھو سئیں۔ بسم اللہ پڑھو سئیں، واپسی 6 مہینے چھٹی کٹ تے آیو۔ 6 سال۔ تے ہݨ 6 سال تے بھاویں 8 سال لیسو، لیکن اڄ پہلا ݙیہاڑا ہے، اڄ پہلا ݙیہاڑا سئیں کم تے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویڈیو وچ یار۔ اے ولاگ تے۔ ہاں سئیں، ولا میکوں ایں اتے چاہیے سو۔ ایں۔ ہاں۔ اے سئیں میں اتھاں کھڑدا پیاں۔ لو سئیں۔ ویڈیو جے اصل یا سݨی نا، دھاڑ دھاڑ لئی ودوا پا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گڈی اوکے ہے جی، بالکل اوکے ہے، بالکل اوکے۔ ہاں، زبردست، اوکے، اوکے، استاد جی۔ جاؤ، جاؤ، جاؤ۔ جو چھت تے اچا سٹو۔ کھڑ ولا ہݨ۔ اتے جاݨ دا شوق ہے، تلے نہیں لاہݨا چاہے، چئی ونڄے سدھے گسیم وچ۔ یہ گسیم آ نا، نہیں چئی ونڄے کم تے۔ سجھ تے پڑی ہو۔ چلو جی، گڈی اوکے، بالکل اوکے۔ اے فون نمبر لکھیا کھڑے، فون کرو، اپݨا کم شم کراوݨا ہووے، زمین سدھی کراوݨی ہووے، مزرعہ سدھا کراوݨا ہووے، جبل کوں سدھا کراوݨا ہووے، ٹبے ڈھورے جو وی ہن فٹ کراوݨے ہوون، بالکل اوکے تھی ویسے سئیں۔